تنهنجي مرگ اکين مون کي قيد ڪيو، تنهنجي زلفن ۾ ٿيو بند آهيان. ان ڪيس جو ضامن ڪونه مليو، آئون آيو گهمي سڄي سنڌ آهيان. نٿو سمجهين سڄڻ سونهن ساک آهي، منهنجي توسان محبت پاڪ آهي. دل ٽوڙي تو منهنجي ٽهڪن سان، آئون ڌاڳي ڪچي جي تند آهيان. منهنجو ساهه ٽنگيو تو سوري آ، مون کي ماريندين پڪ پوري آ. منهنجي مارڻ مان توکي ڇا ملندو، آئون ماڻهو مست ملنگ آهيان. درخواست ڏنم ڪر ڪيس بري، نه ته جيل ۾ ويندس مفت مري. منهنجو ساهه ٽنگيل سڏڪن ۾ آئون ڏينهن ڪي چند آهيان. تنهنجي فوج حسن اچي ريڊ ڪيو، مون کان ذات ۽ نالو ڪونه پڇيو. منهنجو نالو محمد بخش، شهر نڌو، آئون ذات ۽ ڳالهه جو رند آهيان. تنهنجي مرگهه اکين مون کي قيد ڪيو، تنهنجي زلفن ۾ ٿيو بند آهيان. اهي خوبصورت سٽون، لاڙ جو لاکيڻو ۽ هر وقت هڏ ڏوکي، سڏ ۾ سڏ ڏيندڙ محبوب مٽيء جو ماڻهو چاچا حاجي باقر جوڻيجو صاحب جي نانء.